سيٺياڻي ڀلا ڪيڏانهن گم ٿي وئي آ، ڪيڏا ڏينهن ٿي ويا آهن، نظر ئي ڪانه آئي آ، الائي ڪيڏانهن وئي. ديوارون سي باتين ڪرنا اڇا لگتا هي هم ڀي پاگل هو جائين گي ايسا لگتا هي. سيٺ صاحب ڀتين سان ٿا ڳالهايو ڀلا توهان کي عشق لڳي ويو آ ڇا؟ گوباڙا ڏس مان چوندو آهيان نه عورت بيوفا ذات آ ڏس نه هن کي ڪيترا ڏينهن ٿيا آهن اڃا نظر ئي ڪانه ٿي اچي. سيٺ مون کي ته لڳي ٿو ڪو ٻيو چڪر آ سائين ڪو ٻيو چڪر آ. چڪر؟ ڪنهن جو چڪر؟ ڪهڙو چڪر؟ جي چڪر چئي يا ٻڪر چئي ته پوء ٻڪر ڪنهن جو ٻڪر؟ ها؟ سيٺ صاحب مون کي ته لڳي ٿو ته تنهنجي طبيعت ٺيڪ ناهي، مغز ۾ بادي ۽ وات ۾ مٽي پئجي وئي آ خير سان توهان کي تڏهن ته اها وات ۾ گئسٽ ڦاسي ٿي پيو آ گر گر ٿا ڪيو پاڻ پاڻ سان ڳالهايو. ها ها منهنجي طبيعت ٺيڪ ناهي گوڏن ۾ کنگهه ٿي پئي آ گلي ۾ بادي ٿي وئي آ ڪنن کان ڏسان ڪونه ٿو اکين کان ٻڌان ڪونه ٿو. اي سيٺ صاحب اهي نشانيون ته سڌيون سنيون عشق جون آهن. خيال ڪجو متان منهنجي سامان ۾ اک وجهي اٿو. اي سيٺ صاحب هي ڏس مان پوڙهو ضرور آهيان پر منهنجي دل جو حال آ خبردار جو سيٺياڻي ۾ اک وڌي اٿو. اي سيٺ صاحب سيٺياڻي ۾ منهنجو ساهه آ مون کان منهنجو ساهه نه کس نه ته مان مري ويندوسانء صفا ڌپ ڪري ويندوسانء. ۽ ماڻهو ۽ ماڻهو مون کي باگڙين جو گڏهه سمجهي ڍير تي اڇلي ڇڏيندا. اڙي گهوٻاٽا، پراڻي بس جهڙو منهن ڪري رو نه، مان ڪونه ٿو توکان سيٺياڻي کسيان. ۽ مان ته پنهنجي زال کي پيو ياد ڪيان. هل هاڻي رو نه، وڃ منهنجي لاء چانهه ٺاهي اچ، هل. وڃان ٿو، وڃان ٿو سائين، وڃان ٿو. اڙي هل هاڻي، وڃان ٿو سائين، وڃان ٿو، وڃان ٿو. ڌنو ڌوٻي آهيان، اهڙي هڻندومانء گوٻي جو گهر ڀت ڪونه ايندوئي.